اے حوالہ دو مہمان گوں ما ساڑی انت کہ آ ہم وت ہم ریزیڈنشل کالج ءَ ونتا، آ وت ہم انو ہم ریزیڈنشل کالج ءَ گوں منسلک ہم۔ گوں ما ساڑی انت شعیب احمد۔ شعیب احمد، وش اتک کناں شما۔ مہربانی سر، ڈاکٹر صاحب۔ ببخشت سر، شعیب صاحب وت اسٹوڈنٹ افیئرز الجزیرہ، الہجرہ ریزیڈنشل کالج ءَ۔ او آئی ءَ وت ہمودا ونتا، ما آئی ءَ گیشیں جست ءُ پرس کنیں۔ شرپداراں، یاسر شاہ گوں ما ساڑی انت۔ یاسر شاہ، وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں۔ یاسر شاہ ہم ہمے اسکول ءَ چہ ونتا او آ ہم آرکیٹیکٹ ایں، تو آئی ءَ ما گیشیں جست کنیں۔ آ نوں ایچ او ڈی ایں، گورنمنٹ کالج آف ٹیکنالوجی کوئٹہ، پولیٹیکنک ءَ گوشاں۔ تو یاسر شاہ ءِ تجربہ ءِ بابت ءَ ما زانگ لوٹیں۔ بندات ءَ ما ترا جست ءَ کنیں کہ تو بگوش کہ ایشی وانگ ءِ، یک ریزیڈنشل کالج ءِ خاص کر وانگ ءِ فائدگ چنچو اسٹوڈنٹ ءَ رسی، تو سرپدی بدے جی۔ سر، ایش انت کہ فرسٹ آف آل سر، ایش پہ ڈسپلین ءَ باز زیادہ رول است کہ ہرچ کہ چک کا انت آدا تو ڈسپلین کلن زیادہ کہ آن انکلوڈ بیت نا۔ ڈسپلین باز زیادہ جی کس رول انسان ءِ تہا است۔ تو ہمے خاطر کس ڈسپلین کل انت کس پہلا چی ہمیشہ کس چکن ڈسپلین کائیت ریزیڈنشل کالج انت۔ ہرچ کن مطلب 30 سال مست، 30 سال مالا کہ است یک ریزیڈنشل کالج نیت بلوچستان۔ ہاں، نیست۔ نیم کہ است 13 ریزیڈنشل کالج انت، دو کہ است گرلز کیڈٹ کالج عام ریزیڈنشل چیا بکانت۔ اور من وت ریزیڈنشل کالج اب اسٹوڈنٹ افیئرز انچارج انت، 330 اسٹوڈنٹ منی کہ است جیل انت، من انچارج انت۔ تو الہجرہ ریزیڈنشل اسکول اینڈ کالج زیارت انت سر ہمیشہ۔ بالکل سر، کل زیادہ ڈسپلن ایش بیت، اتحاد یونٹی کہ است ایک فیکٹر ہے بیت، اشتیا کہ بھئی یونٹی چون چکن تیا بیانت۔ 6 سال ایشان چکا کہ محنت بیت نہ۔ 7 کلاس اچ گرائے سیکنڈ ایئر اس کند، ایف ایس سی سیکنڈ ایئر اس کند۔ اے 6 سال کہ است ایشان دیما چکے است مچ زندگی 60 70 سال اس کند۔ اے یونٹی اور ڈسپلن کہ است مین رول ادا کند ایشان لائف اب۔ تو باز زیادہ سر، الحمدللہ نینم میں بلوچستان اتیا کہ ہر منی ہرچ خیال کن مزن مزن مطلب پوسٹ نہ پنت یا جوان نین آت کنگانت اسٹوڈنٹ میں یا میں کہ است ڈپلومیسی ءَ پات کنگا انت، میں کہ است عام روٹین ءَ کہ است مخلوق انت، تو اے کل کہ است ہمے ریزیڈنشل، بازیں ریزیڈنشل سیٹ اپ اس کہ آس انت، چیا پر یونٹی ءَ اور دیمی کہ ڈسپلین ءَ چی۔ بالکل سر۔ جی شرپدار و شروکاں، چونکہ شعیب احمد وت منیجر ایڈمن اکاؤنٹس الہجرہ کالج زیارت ءَ، تو لازم آئی وت ہم کالج ءَ چہ ونتا، ہم اسکول ءَ چہ ونتا، اسکول و کالج یکے نہ، تو لازم آ وت ونتا، پدا وت ہم اودا ذمہ داری ہم پورا کنگ ءَ، تو آ گیشتر سرپد بی کہ آ اودا چکانی اسٹوڈنٹانی تربیت چون بی، یعنی وانگ ءِ طریقہ چون بی، تو آئی وت اے معاملہ دیما گوستا۔ تو شرپداراں ہمے گڑا ما یاسر شاہ ہم ہمے کالج ءَ چہ ونتا، ہمدا اسکولنگ کتا، تو آئی ہم جست کنیں کالج، یاسر جان، تو چے سرپد بے کہ ریزیڈنشل کالج یا کیڈٹ کالج چکانی چے وڑیں تربیت ءَ کاں، بنسبت آدگہ اسکولاں کہ مردم روت ایں، فرق چی بوت کن جی؟ سر، نارملی کہ اما چاراں کہ یک چکے شہ گسا کہ اسکول ءَ رو۔ جی۔ تو اکثر اے بی کہ اسکول ءَ شہ واپس کہ کئے سر گسا ءَ اکثر ماحول ہم من بازیں گسانی ماحول ہم ما دیستاں کہ آ ماحول آئر نہ ملنے۔ جی۔ کہ آ اسکول ہر چیز وانتا گسا بیت ہما چیزا بوانے۔ باز انچیناں کہ اس مزدوری ءَ کاں یا ماس جاب کن چیز کاں، تو زاگاں آ حساب ءَ ٹائم دئیگ نہ کناں۔ جی۔ تو نارملی ہمے بی کہ اسٹوڈنٹ شہ گسا کہ انچ کہ آت پدوا پر رو پہ گوازی حساب آئی ٹائم میم حساب یک چیز برابر نہ بی۔ جی۔ لیکن اگر ریزیڈنشل کالج ما چاراں کہ یک چونکہ کہ آئی ایڈمیشن بی آت دا، تو آ در چیز ٹائم ءِ سرا بی۔ چونکہ شعیب صاحب کی گوشت ڈسپلن، ڈسپلن پلس ٹائم۔ کہ آئی پورا روٹین شہ صبح ءِ نماز اب گرے تا شپ ءِ واب اسکاں۔ جی۔ تو آ ٹوٹل یک روٹین حساب ات کرو کہ اے ٹائم ہم نہ وانگیں، اے ٹائم ہم نہ وسپگی ایں، اے ٹائم ہم نہ گوازی کنگی ایں۔ ٹوٹل آئی یک ٹائم روٹین کہ جوڑ بی اور اے ٹائم روٹین کہ ہر پورا زندگی پدا کار دا۔ جی۔ کہ کسانی یک زاگ مائنڈ کہ ہر حساب تو جوڑ کنے۔ آئی مائنڈ ہر چیز تو مان کن، پچے کہ سیونتھ کلاس نارملی ریزیڈنشل کالج شہ سیونتھ کلاس ایڈمیشن زورا۔ اے عمر ءِ ہما دور انت کہ ٹائم زاگ زانگ زو یلہ کن۔ تو ہر چیز حساب ءَ تیار شیپ کنے، ہما حساب ءَ زو آ چیز ءِ سرا کئیت۔ جی۔ تو شہ سیونتھ ءَ بگر تا ایف ایس سی اسکان آوان یک انچین دور کہ شہ کسانی یا مزن بیان کن۔ تو ایف ایس سی لیولز کن تو ہر ٹوٹل، ہر حساب، ہر ماحول کہ ہر ملی آئی پورا زندگی ہمیں ماحول حساب ایڈجسٹ بی۔ دیما یونیورسٹی ءَ رو یا کہ یونیورسٹی ءَ رند ءَ کہ کمیشن ءِ تیاری حساب کنت، آ وتی ٹائم ءَ منیج کن ہما حساب ءَ۔ تو اکثر چو شعیب صاحب اے ہم گپا جتے کہ اگہ ما اے ٹائم ءَ وتی پورا بلوچستان ءِ جوانیں پوزیشن سرا آفیسر بہ بئیں ہر حساب ءَ چارن تو اکثر ہمے ریزیڈنشل کالج ہیں۔ ریزیڈنشل کالج اسٹوڈنٹ نیشن کہ آوانی نیام ایک باؤنڈ جوڑ بی۔ کہ چاہے جونیئر کلاس بیں، چاہے سینئر کلاس بیں، آوانی نیام باؤنڈ جوڑ بی۔ اور اے باؤنڈ آوان پورا زندگی کار اتا کہ آ یونیورسٹی اگر رو گو یک سینئر مشورہ کن رو، ہر گائیڈ بیا کن کہ فلان فلان فیلڈ است، منی سینئر فلان فلان فیلڈ شتگاں، تو آیا من کجام فیلڈ روگ لوٹاں؟ تو آ مشورہ کن گو وتی سینئر آ۔ تو سینئر ہر بہتر مشورہ دن پچے کہ آ ما فیلڈ وانگ ہیں۔ ایشی ہم یک پازیٹیو مزن یک امپیکٹ است۔ شہ فیلڈ ءَ کہ ڈگری، یونیورسٹی ڈگری ءَ کن، ڈگری ءَ پد کہ کئیت، تو ہمے سینئر ان مشورہ و حساب انت، کمیشن ءِ تیاری حساب انت، ایک ٹوٹل اوور آل ایک باؤنڈ کہ ایسے سیونتھ کلاس ءَ بگرے، پورا زندگی خاطر آئی جوڑ بی گو ہمے چے ہوں۔ تو اے حساب ریزیڈنشل کالج آں تو باز مزن یک امپورٹنٹ رول است پورا میں بلوچستان لیول ءَ۔ ایون دگہ ہم ریزیڈنشل کالج ہر چنگا جوڑ بینت، ایشان فائدگ باز آں۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک و چاروکاں، مطلب ما پروگرام ءِ مقصد ہمشیں کہ بھی کالج و اسکول، ہر ایک کالج ءِ وتی ایک اسٹینڈرڈ، وتی ایک سطح ہے۔ تو ما نہ گوشیں کہ ایدگہ اسکول و کالجانی وانگ نیست ہیں، بلے ریزیڈنشل کالج وت ایک جدائیں پیٹرن ءِ، طریقہ ءِ، رہبند ءِ، تو باز مردم اے چیز ءَ سرپد نہ کہ بھی چک چما چہ دور بی، تو آودا آئی حالت چون بی، آئی زندگی چون بی، آئی تکلیف و بیماری و نادراہی ءَ چہ آ پریشان بی۔ بلے منی اے وڑ نہیں کہ یک کالج کہ جوڑ بی، لازم آئی دراہیں ذمہ داری و آئی وردن و آئی ورگ و آئی نماز و آئی ایکسرسائز و آئی دیگہ دراہیں ذمہ داریاں الما زوراں، آنی ذمہ داری ہیں۔ تو لازم اے ٹرینڈ ساری کم بوتا، مرچاں زیادہ ہیں کہ ادارہ باز جوڑ بوتا، کہ کالج جوڑ بوتا، ریزیڈنشل کالج گیشتر ڈویژن انت تو کاست ہیں۔ تو اے یک جوانیں رجحانے، ایشی ایڈمیشن ہم پدا باز ششا بی، باز ہفتہ بی، مختلف سطح امتحان بی، ایڈمیشن بی۔ ایڈمیشن طریقہ ہم گیشتر ما مردم کہ شعیب زی جست کنیں، پرچہ کہ آ وت سرپد ہیں کہ آنی پیمانہ چون ہیں، ما بلے ہمچو سرپد ہیں کہ آ ڈسٹرکٹ وائز بی، او آنی سیٹ ہستاں ہر ریزیڈنشل کالج، تو بلوچستان سطح مردم ایڈمیشن زوریں، اسٹوڈنٹس زوریں، تو اے بابت گیشتر جست کنیں۔ شعیب جان، انچو کہ میں پروڈیوسر میر احمد صاحب ہوں جست ہے کہ یک چکے تو وت ہم ہپتمی جماعت شتگے، ششمی آ؟ جی، ہفتمی۔ ہپتمی یک شتگے تو لازم گنڈے چکے روگ اودا ماتم وش نبی کہ چک چما چہ جدا بی، او پدا چک جند وت وتی لوگ ماحول یل دیگ و دومی اسکول یا توکا روگ یا کالج توکا روگ و ہمودا دارگ بی۔ تئی احساسات آ ٹائم چی اتاں؟ شروعات چچو تو پریشان تے یا نئے تے یا رندا تو وش بوتے؟ وتی درائیں، وتی پرسنل وتی تجربہ مر بوش۔ سر، کلیں سر ایشن کہ سر میں کس ماحول انچو جوڑ ہیں کہ آزاد ہیں۔ ماس و پس کہ است وتی چکر ہرچی فرمائش پورا کنت کہ بھئی اے چی ضد کنت آ پورا کنت۔ یک روٹین نہ، ڈسپلین نہ۔ تو منی کہ جند ہے ایش ات کہ من شتان کوری ریزیڈنشل کالج آ۔ تو خامخا ہوم سکنس بیت سر۔ ہوم سکنس باز بیت سر۔ تو ہوم سکنس مار بیت، ما کہ گسا وتی فون کت کہ بھائی بیایت مارا چیز برت۔ لیکن والا کہ مئے مات و پتا کہ است برداشت کت۔ ما ہم والا کہ روٹین پات کن آہستہ آہستہ۔ تو والا ایڈجسٹ بیتن، یک روٹین کہ جوڑ بیت انسان ہے۔ والا کہ انچو کہ منی سنگت یاسر صاحب گوشت کہ اے کہ است یک روٹین اب جوڑ بیت، ولن تا چکا ہمیں ٹین ایج اپ انت۔ مطلب ایج ہم ہمیش کس ریزیڈنشل ہے کہ ہر کس ایڈمیشن بیت، ہر کس اسٹوڈنٹ ہے۔ آ 11 سال ہے چہ 12 سال ہے گرے 14 سال نیام بیت نا، اے ٹین ایج ہیں، شروعات ہیں۔ تو اے انچونیں ایج ہیں کہ تو اسٹوڈنٹ آ ہما ڈھانچہ سانچہ چے کنے تو ہما واپس کائی چے بیت نا سانچہ۔ تو اے باز مطلب جوان چی پریکٹس ہے ریزیڈنشل کالجز نے۔ تو منی کہ است ہمیش ات، من مالا ہوم سکنس اتن، لیکن اے اشپد والا کہ است آہستہ آہستہ من اسٹڈیز ان چے بیتن، یک روٹین پہ آتکان اور پڑھائی اتی ٹائمنگ ان، کھیل اتی ٹائمنگ ان، والا پریپ کلاس ان اتی ٹائمنگ ان۔ اے کل حساب اتی چلتان اور اے پد الحمدللہ سیکنڈ ایئر اسکان کہ است ہمودا مطلب اسٹڈی ہم کت۔ ولے شپیش ان کہ سر مچ بلوچستان اچ کہ است باز مخلوق اپلائی کنت۔ مختلف کیڈٹ کالج ان یا ریزیڈنشل کالج ان ہزاران تعداد ءَ۔ تو آیانی کہ است مات پتانی خواہش بیت کہ مئے بچک کہ است ایڈمیشن بی۔ ایڈمیشن بی۔ لیکن بازیں کم بیت، ریشیو کم انت، انچو کہ دیمی چی انپ، کالج انپ، یونیورسٹی انپ کہ است، مطلب 1000 بیت، آ انچ کہ است خالی دو دو سیٹ بنت، ہر ڈسٹرکٹ دو دو سیٹ بنت، تو آ حساب اچ کہ است 73 اسٹوڈنٹ یا 72 اسٹوڈنٹ کا 36 ڈسٹرکٹ انت ٹوٹل بلوچستان ءَ۔ تو دو دو سیٹ اچ بس اندازہ بس جتا کنے کہ چکے بنت۔ باز جوان۔ جی۔ جی شرف دار، لازم شروعات مردم چیزے کہ عادت نہیں تو اودا ہر چیزی زندگی ہر معاملہ بی تو لازم مردم پریشان بی، بل رندا کہ عادت بی، ماحول گندی اور دنیا توکا کامیابی سوبمندی ہم سگ و اوپارے گی اور لازم یہ سگگی برداشت کرگی تو لازم یہ ہما کہ ٹارگٹ ہے، پہ تعلیم آئیں، پہ چک تربیت آئیں، و آئی دیما روگیں، تو لازم سختی پشتا ہم وشی ہستیں، تو لازم یہ درائیں چیز الما گوزاں و زانگ دیں۔ بلے یاسر جان، ما تئی تجربہ ہم زانگ لوٹیں کہ تو شتے، تئی معاملہ چونا، تاکہ مئے ہما مات و پت زانگ لوٹاں کہ وتی چکاں ریزیڈنشل کالجا دیگ لوٹاں، آہانی ذہن توکا بازیں وسوسہ بی، تو وتی تجربہ ہم بگوش۔ بالکل سر، شروع ءَ تو ہوم سکنس لازمی بی سر، تو یک نوکیں ماحولے کہ روئے سر، پدا مئے ریزیڈنشل کالج تا زیارت تا سر۔ تو زیارت انچیں سردیں علاقہ ہے سر، گرمی کم، موسم شر بی، لیکن سردی ہم باز سرد بی۔ تو ہما سہولیات، ہما حساب تو آ لیول ءَ نہ آتتاں کہ ہما گوشن باز چیز شروع شو، انوں تو باز بہتر ہیں سر پہ اسٹوڈنٹاں۔ کافی چیز بوتگ، ہما فرسٹ بیچ تھا تو ہمارا کافی مشکلات ہم پیش بو سر، شروع ءِ روچاں تا۔ تو سر شروع ءَ تو مشکلات باز بیاں، میں اکثر کلاس فیلو یک تو کوشش کرتن جستن سر، لیکن وا گیٹ ہے یا ایش کاش چوکیدار آوان داشتن۔ ہمیں اسٹوڈنٹ کے شروع پہ جیگ ءَ کوشش کن، لیکن یک ور کہ ماحول حساب ات کہ آتن سر، تو انچیں روچ ہمات کہ سر اما کہ پاس آؤٹ بوتن، گوں ما وار پورا کالج گریت سر۔ ہما یک بانڈ ہے نا سر۔ جی۔ یک فیملی حساب تو پورا 6 سال یک جاگہ کہ گوازینے سر۔ ہاں۔ شوتی گسا، گسا در روچ رو 3 ماہ تو یک ادارے تے، تی ماس، تی پس، تی گوار براس مچ ہمیں ادارے ٹیچر انت، تی ہمیں سنگت ساتھی ہیں۔ جی۔ تو آ دور مات کہ ہما پاس آؤٹ شروع پہ گسا گریتاں۔ ہاں۔ پدا کہ ہما شاد پاس آؤٹ ہما پہ وت کالج گریتاں، پہ وت سنگتاں گریتاں کہ شی ہمیں گسے ماحول بھی دے گوں ما ہوار بوتا۔ تو ریزیڈنشل کالج آنی ہمیں پازیٹیو انرول من شروع ات گوشتوں کہ سر کہ یک بانڈ جوڑ ہمیں۔ ہاں۔ تو آ بانڈ پہ پورا زندگی خاطر است۔ باز جوان۔ جی شرف داراں، لازم ہمیں حالات ماحول حساب مردم گوزگ کپی و پدا رندا عادت کہ جوڑ بی، پدا لازم چوک پریشان ہم نہ بی، مات پت ہم وش با سکون بی کہ چوک میں وانگا ہیں۔ تو الما اے پروسیس چہ گوزگی۔ شعیب جان، انچو کہ ریزیڈنشل کالج و کیڈٹ کالج خاص کر بلوچستان والا ایڈمیشن یک رہبند و اصول چیاں و خاص کر شمے الہجرہ کالج کہ زیارت ہے، آئی رہبند چیاں، اوورآل اگر تی معلومات چی، ما ہمیں سرپد بوتیں کہ بھی ڈسٹرکٹ وائز سیٹ ہاں و پدا ہن یک ٹائم یا ایگزام با انو یونیورسٹی بلوچستان ان کلم آمودہ میں جاگہ ہیں کہ اود مختلف کالجانی ایگزام بوتگتا و مزنیں تعداد یا اسٹوڈنٹ میں دستگتا، تو اشانی پیمانہ تو مزید مارا سرپدی چی دیے۔ سر، فرسٹ آف آل، ایشا کرائٹیریا کہ است غریب اسٹوڈنٹ پر ہیں۔ ہاں۔ مچ بلوچستان ہے۔ یہ ادارہ کہ است سر 2004، 19 اپریل 2004 اسٹارٹ بوت۔ شما وتی کی گپ ہے؟ جی ہو، من الہجرہ ریزیڈنشل کالج گپ کنگا سر۔ تو یہ 2004 شروع بیت سر۔ اور چوش کہ دیمی ادارہ نے من ایک خاص خبر نہیں، نہ کرائٹیریا خبر نہیں، من تی ادارہ ہے من سر شان شمار۔ تو ایش کہ است 2004 شروع بیت۔ ہما 2004 اجگر مرچیز کنت کرائٹیریا، مطلب چی، کرائٹیریا ہما انت کہ دو دو سیٹ انت، دو دو سیٹ ہر ڈسٹرکٹ انت۔ درائیں ڈسٹرکٹ انت۔ ہاں۔ اور یک شرط ایش انت کہ چک ہے، اسٹوڈنٹ کہ است، تعلیم شش کلاس پاس بیت گورنمنٹ اسکول اچ۔ پرائیویٹ اسکول ما انٹرٹین نہ کنم سر۔ اچھا، پرائیویٹ نہ کنیں۔ پرائیویٹ انٹرٹین نہ کنم۔ چوشیں کہ غریب اسٹوڈنٹ پر ایشن۔ اور سیمی ایشن کہ آنی کہ است سرپرست ہے یا والد محترم ہے کہ است انکم، آمدنی سالانہ 5 لاکھ زیادہ نہ بیت۔ اچھا۔ تو مطلب 5 لاکھ اچ کم بیت۔ گڑا آ کہ است ایشا ایلیجیبل است ہیں۔ ہاں۔ اور ایش اچ مطلب مزدور ہے، گورنمنٹ کہ سیٹ کتا ہے 37,000 روپی، تو ایش ہم 40,000 روپی آس پاس بیت۔ یک شرط ایش ہے۔ دیمی شرط ایش ہے سر، اسٹوڈنٹ کہ است ایج ہے، 11 سال اچ کم مہ بیت اور 13 سال اچ زیادہ مہ بیت۔ ہاں۔ تو ہمیشہ نیام بیت۔ اور سر ایک پتی چی است کہ اسکول، سرکاری اسکول اچن، انکم سرٹیفکیٹ، بے فارم، اے کل چیاں کہ است میں کرائٹیریا بیت، ہما اچ کہ است، کل پدا ڈاکومنٹ۔ ٹیسٹ بھی؟ ہاں، آج پد فارم جمع بیت تو ٹیسٹ بیت سر ایشی۔ ٹیسٹ میں کوا سال کوا ماہ بان ایڈمیشن؟ سر ایڈمیشن اناؤنس بیت میں دسمبر ءَ۔ ہر سال دسمبر میں ایڈمیشن اناؤنس بنت، ٹیسٹ میں فروری ءَ بنت، اور ٹیسٹ کہ است میں سر ہیڈ آفس اسلام آباد ءَ، آ دس ایک ٹیم کائیت، ٹیسٹ گیت سر، جوڑ ما کنت۔ اور اے پد سر انٹرویوز بنت، اسٹوڈنٹ ہم انٹرویو بیت، پیرنٹ ہم انٹرویو بیت، آئیش پد ٹیسٹ انٹرویو بیتن، میرٹ لسٹ جوڑ بیت۔ جی۔ آئیش پد سر میں ویریفیکیشن بیت، چوشیں کہ میں کہ سر فری ایجوکیشن ہیں، ہاں۔ 100 فیصد سر فری ایجوکیشن، ما فیس نہ گرم۔ دیمی کیڈٹ کالج یا بی آر سی کے فیس گرن، یا یونیفارم مدا یا پتیچی مدا، میں ٹوٹلی فری ہیں۔ ہاں۔ ما یونیفارم ہم فری دم، ما سر ورگ چرگ ہم فری ہیں، ما ایک اسٹیشنری ہم فری ہیں، بوٹ کل چی سر۔ ہاں۔ 24 گھنٹے اسٹوڈنٹ کالج آپ ہم ہستن، لیکن کل چی میں فری انت۔ والا کہ ویریفیکیشن ٹیم میں بیت سر، ٹیسٹ اچ پد، ہاں۔ ٹیسٹ انٹرویو اچ پد ویریفیکیشن ٹیم میں بیت آ کہ اسٹوڈنٹ آ ڈاکومنٹ تی جمع کتا ہے۔ جی۔ کہ بھئی میری بی اے فارم ہے، میری اسکول سرٹیفکیٹ ہیں، تصدیقی سرٹیفکیٹ ہیں، اے صحیح انت یا فیک انت؟ مارم چیک کنم کہ بھئی اگر فیک بیتن تو آ سائیڈ کنم، صحیح انت تو میرٹ حوالہ چ آ زیرو۔ ایڈمیشن چوش سر میں بیت، سیونتھ کلاس چ بیت سر۔ سکستھ پاس، سیونتھ چ میں ایڈمیشن چو بیت۔ والا کہ 6 سال جی۔ فری ایجوکیشن، سال میں گیشنی خرچہ کائی 3 لاکھ روپے یک یک اسٹوڈنٹ سر یک اسٹوڈنٹ چکا۔ تو 6 سال اسکان کہ است فری ایجوکیشن میں ایف ایس سی اسکان کہ است بیت، پاس آؤٹ بیت، والا کہ است بس سر، اللہ حافظ ہے کرم۔ ہاں۔ میں ایک الومنائی جوڑ بیت، انچو کہ من ادارہ الومنائی انت، ہاں۔ تو آ اسٹوڈنٹ والا کہ است میں الومنائی جوڑ بیت، ادارہ الومنائی جوڑ بیت۔ باز جوان۔ جی شرف ترا یک بلائیں جوانیں ادارے کہ او تو بغیر پیسہ بغیر زر یک ریزیڈنشل ماحول ہے، یک جوانیں چیزے پہ بلوچستان غریبیں و بے روزگار مات پتانی کہ مالی طور کمزور، تو آنی چکانی واسطہ یک جوانیں سہولتے۔ تو لازمی چیز مردمان کہ جوڑ کتا، آئی مقصد ثواب و نیکی و انسانیت ہیں۔ تو ایشی مقصد ہمیش ہیں، باید اے موقع چہ فائدہ کنیں۔ جی یاسر جان، مئے معاشرہ تو ہر چیز کی مفت بھی مردم آئی قدر ہم نہ کن۔ انو باز مردم شی تو انچو کہ شعیب گو کہ بھی 3 لکھ خرچ بھی و آئی بغیر چیز بھی مردم ذہن تو کا سوار بھی کہ مفت کے وائنی، مفت زندگی تو کا مئے معاشرہ تو کمی وڑی چیزی۔ و تو چیز سرپد بے کہ ایدگہ رجسٹریشن کالج و کیڈٹ کالجانی شمئے گا فرق کہ اگاں ہستیں، آ چی بوتو کا اسٹینڈرڈ والا ہا، او شما مفتا وائنے، آزار گراں یا یک وڑیں، تئی وتی آبزرویشن چی انت، پرچہ کہ تو ایدگہ کیڈٹ ہوں دیستگم۔ جی۔ سر، ہمیں الجرا ہے کہ فلاسفی ٹرائیپوڈ فلاسفی ہیں سر۔ اول تو انسانیت ہیں سر۔ کہ شموچ سر انسان پرتا اول۔ کہ انسانیت شار چیزا بالا ہے۔ جی۔ دومی پد اسلامیت ہیں، تی دین ہے۔ ہاں۔ سیمی پد تی ملک ہیں پاکستان۔ ہاں۔ تو یہ ٹرائیپوڈ فلاسفی سر ما کار کنگا سر۔ جی۔ اسٹوڈنٹ کیا دکے تو نارملی اسٹوڈنٹ شموچ سر تو کیش انک تو انسان ہے۔ ہاں۔ آئی تربیت بھی سر۔ ہاں۔ دیگر ریزیڈنشل کالج انت نارملی کہ ہر کجام کی کورس وانے نہ گبی۔ ہمیں دا ہما کورس، لیکن ہمیں دا اضافی کورس بالکل یک، لیکن ہمیں دا اضافی عربی وانے نہ گبی سر۔ اچھا۔ عربی ہمیں عربی یک پیپر وانے گبی یا نہ، پراپر کتاب سر۔ نہ، پراپر کتاب مطلب شے کہ درائیں پیپر و عربی ہو نا، آتک انگلش ہم نہ، نہ، جی، عربی ایک سبجیکٹ سر۔ اچھا، ایک ایف ایس سی سبجیکٹ لیولز کا ما وانے نا سر۔ جی۔ بورڈ چے پیپر تو نہ بھی عربی، لیکن ہمیں جندے ریزیڈنشل کالج عربی بھی۔ اچھا، بلوچستان بورڈ ہے ایف ایس سی؟ نہ۔ نہ سر، ہمیں فیڈرل بورڈ ہے سر۔ ہاں۔ تو عربی ہمیں تا اچھا، اسکولوں فیڈرل ہے وہ، جی، جی، ہر دکن فیڈرل۔ ہمیں بورڈ فیڈرل، ہما گو فیڈرل افیلیٹ ہیں سر۔ تو عربی وانیں گو پلس گو آئی اوار اوار قرآن شریف سر۔ ٹوٹل گو ترجمہ وانیں نگ بھی گو اسٹوڈنٹ ہیں سر۔ تو آوان تربیت تما لیول کی بھی سر کیا اتی ٹوٹل معاملات ہم پہ بین کہ دینی حساب ہم، دنیاوی حساب ہم۔ جی۔ ہر دکن لیول ہم اسٹوڈنٹ برن سر۔ ہاں۔ تو یک مردم کہ تو دینی حساب تو ہر پو کنے سرپند کی بھی سر۔ تو آ لازمی آ چیزا ویلیو دن سر۔ جی، لازم۔ دیگر ریزیڈنشل کالج انت ایش سر، بالکل سر تی گپ راست ہیں کہ مال مفت دل بے رحم والا مثال ہیں۔ جی۔ تو ایش تو ہستن سر۔ جی۔ اسٹوڈنٹ چیز انچین ہستن سر، مئے دوران بوتگاں، انو ہم ہستن۔ کایاں، لیکن اترا جلدی پوہ نہ بیاں۔ ہاں۔ واپس رواں۔ ہمے وقتا ہم حساب تن، لیکن ہمے پیرنٹس چے ہوتا تھا کہ نہ بھائی شمارا وانگی است۔ مطلب ایڈمیشن باز بی و پدا جی ہاں۔ پدا یل دینتے۔ باز کہ چے ہو کنم پیرنٹس خامخا ماس پسن دل کسان بی یا پدا ہمیں سوچا کہ بھی پیسی میں نہ داتا۔ جی ہاں۔ پیس نہ تو واپس اسٹوڈنٹ بس آئی من تشین اگہ ہمے زندگی جوڑ بو سر غریب انش فیملی ہاں۔ ہاں، لازم۔ کہ تقریباً اے ٹائم اراؤنڈ 500 پلس ہمے الومنائی ہیں سر۔ ہاں۔ انون ہم سر ہمے یک باؤنڈ جوڑ ہیں گوتی الومنائی ہیں سر، کہ ہمے یونیورسٹی انتر ایڈمیشن حساب بھی ہمے آلریڈی کہ الومنائی آ دست انرولڈ ہیں۔ ایشان مچ ایڈمیشن پروسیس کار مچ ہمے جندے اسٹوڈنٹ کنگا الومنائی۔ تو آ چیز ہم مارا انوں ہم فائدگ دئیگ ء۔ ہر کس کہ ویلیو ء پوہ بی سر۔ جی۔ آ پوہ نہ بوتہ، ایش فیملی نیمگ باز اسٹوڈنٹ انت ضد کنن، چے و کنن۔ بعض اوقات ماس پس مجبور بیں کہ ہر چیز سر باز ماس پس کہ پوہ بیں، کم پوہ کنن، چے کن۔ پچے کہ ما زور بجن یک دو ماہ گپ ہیں سر۔ جی، جی۔ یک دو ماہ پد اسٹوڈنٹ وت سرپند بی کہ یار من پچے مقصد ء آتگوں۔ کجام مقصد من اچیو کنگی۔ تو آ معاملہ تے یک ور کہ آ پوہ بو دیما آئر باز فائدہ گوی سر۔ جی۔ اور الہجرہ ریزیڈنشل کہ سر اے ٹائم پورا بلوچستان ٹوٹل فری آف کاسٹ۔ آدگہ ریزیڈنشل ان فیس حساب است ادا نہیں سر۔ جی۔ اسٹوڈنٹ کہ یک ور کہ انوالو بو، آئی 6 سال اسکن، آئی وراگ، ایون ٹریولنگ اسکن سر، مچ کالج زوری سر، خرچہ حساب۔ اور پاس آؤٹ کہ بو سر، پاس آؤٹ بایگ پد ہم کالج نہ لیتے سر۔ آئی یک الومنائی باڈی رجسٹرڈ ہیں بلوچستان لیول ء۔ الومنائی باڈی ہم جوڑ ہیں کہ بلوچستان لیول ء پورا اے ٹائم ء الہجرہ الومنائی پاکستان۔